فرمائنے ایویں عید دا ݙینہہ ہا، رب دی رحمت دا مینہہ ہا، ہک امیر اے، ٻیا فقیر اے، فقیر کنے کجھ کائنی، امیر کنے سب کجھ ہے۔ فقیر آہدے عید دا ݙیہاڑے، ونڄاں ایمان آلے میݙا ناں، میݙے رب دا ناں سنڄاݨیسن، میݙی خدمت ضرور کریسن۔ آہدے یار کیا در در ودا کھڑکاواں، لیکن ایہو جیڑھا وݙی بلڈنگ والا ہے، وݙا گھر بݨائی ٻیٹھے، وݙی بلڈنگ بݨائی ٻیٹھے، وݙا دروازہ لئی ٻیٹھے، میں ہیندا در کھڑکاواں، نہ رب دا ناں سنڄاݨیسے، میݙی خدمت ضرور کریسے۔ مسلماناں دعا منگ، اللہ دولت وی ݙیوے، لیکن رب دے راہ وچ ݙیوݨ آلی سعادت وی ݙیوے۔ جے اگر لکھیں روپے دے جیب وچ پئی کھڑیں، غریب ہمسائیں کوں روائی کھڑیں، قسم رب دی رب کوں رسائی کھڑیں۔ فرمائنے جیڑھے ویلے وݙے ذمہ دار دا در کھڑکیندے، اڄاݨی در کھڑکایا، امیر دسترخوان تے ٻیٹھے، کھاݨا چاو تے آیا، جݙاں آکھے سخیا، رب دولت وی ݙتی ای، عزت تے شہرت وی ݙتی ای، رب دا ناں سنڄاݨیں، میکوں خالی نہ ولاویں، اڄ میݙی بکھ ضرور ونڄاویں۔ مسلمانو، جیڑھے ویلے ایں در کھڑکایا، آواز اندروں امیر بندے دے کنیں وچ آیا، آہدے لوگو، اے کون ہے جیڑھا در کھڑکیندا کھڑے، میکوں کھپیندا کھڑے؟ نوکر آہدے سئیاں، اے فقیر اے، رب دے ناں تے منگݨ آیا کھڑے۔ آہدے وے چاٹاں مار ایکوں بھڄا چھوڑ، سارا سال وی پلدن، عید آلے ݙیہاڑے وی آ تے پلدن، ایکوں چاٹاں مار بھڄا چھوڑ۔ نوکر رو تے آہدے سئیاں، میں وی تیں کنے آس رکھی کھڑاں، تیں کنے کھڑاں، توں تنخواہ ݙیندیں، میں تیݙے کیتے دعائیں کرینداں، ربا جیڑھا تنخواہ ݙیندے، ایندے رزق اچ برکت پا، ایندی اولاد دی خیر، ایندی وی خیر۔ سئیں میں وی دعائیں ݙینداں، او وی دعا ݙیوݨ کیتے آیا کھڑے۔ جے اگر چاٹیں دا آرڈر ݙیندیں، جے جرات ای تے طاقت ای، او تاں رب دے ناں منگدا کھڑے، خود ونڄ چاٹاں مارس، میں نوکری چھڑیساں، رب دے ناں گھنݨ آلے کوں چاٹاں کائنا مریساں۔ میݙے نبی دے دیوانے، میں صدقے تھیواں، اللہ سئیں عزت وی ݙیندے، دولت وی ݙیندے، ازمیندا وی ہے، جیڑھا ناں سنڄاݨے زیادی ݙیندا وی ہے۔ فرمائنے کوں کاوڑ لڳی ہے، ہک فقیر کھڑا کھپیندے، ݙوجھا نوکر ای سامھے کھڑا لیندے، ایکوں جو کاوڑ ہے، بجائے اوندی خدمت دے، ظالم چاٹ مریندے، دھکے ݙے تے ٻاہر کڈھ چھڑیندے۔ فقیر اسمان ݙے منہ کریندے، آہدے میݙا ربا، توں بے نیاز جو تھیوں، کہیں کوں کھاݨے کھویندیں، کہیں کوں چاٹاں مرویندیں۔ میݙا رب۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، جݙاں فقیر کوں چاٹ لئی اے، اوندی دھاڑ نکل ڳئی اے۔ آہدے ربا، کہیں کوں کھاݨے کھویندیں، کہیں کوں چاٹاں مرویندیں۔ واہ بے نیازا، تیݙیاں بے نیازیاں۔ مسلمانو، آہدے ربا، ایہا چاٹ میکوں امیر کائنی ماری، میکوں رب قدیر ماری اے۔ سئیں جے توں میکوں گھر ٻیٹھے ٻیٹھے رزق ݙیندا، میکوں امیر کیوں چاٹاں مریندا؟ مسلمانو، آواز اے، میݙا بندہ مونجھا نہ تھی۔ او جݙاں تیݙی چیخ نکل ڳئی اے، میݙے عرش دی چوٹی ہل ڳئی۔ ہݨ کوکاں آلا نہ، میݙے عرش کوں ول ول ہلا نہ۔ وعدہ تھی ڳیا، جݙاں اڳلا ساہ لہیساں، ہی امیر دے ڳل وچ تائیں وانگے گودڑا پویساں، تیݙے در تے پنݨ کیتے بھڄیساں۔ جے تیݙے در تے نہ پنواواں، میکوں رب نہ آکھ۔ وے مسلمانو، ہر منگݨ آلے دی قدر کیتی کر، زیادہ کجھ نوی پنج ݙے چھوڑے کر، یا دعا ݙے چھوڑی کر، مندا نہ کڈھیں، دھکا نہ ݙیویں۔ او بے نیاز اے، متاں بے نیازی ݙکھاوے، تیݙے سارے رقبے ونڄواوے تے تیکوں وی ہوں وانگے سنڄاں چا بݨاوے۔ مسلمانو، فرمائے نے ہݨ جیڑھے ویلے رب اوندی دردو دی دعا سݨیے، ہݨ اوندا مکلاوݨ ہا، امیر دا گھر وچ ونڄ لقمہ منہ وچ پاوݨ ہا، ہکے لقمے تے ڈڈھ دے درد دا آوݨ ہا۔ مسلمانو، آ حکیم سݙویندے، پر کݙاں لڳے دوائی حکیم دی، جتھاں رنج آ ونڄے میݙے کریم دی۔ فرمائے نے جیڑھے ویلے اتنی درد ودھے، 6 مہینے تک علاج چلے، سنڄاں تھی ڳئے، سب کجھ مک ڳئے۔ اللہ سئیں اوں کنوں کھسیندا ڳئے، غریب کوں ݙیندا ڳئے۔ فرمائے نے سال کنوں پہلے مݙی مکلا ڳئی اے، گھر والی آہدی اس، بختیں والا میکوں طلاق چا ݙے، میں تیݙے نال نہیں رہ سڳدی۔ اوہا گھر والی ہوں فقیر نال ونڄ پرنی اے، او امیر کبیر تھی ڳئے۔ جݙاں ول عید دا ݙیہاڑا آئے، اوکوں کجھ شفا ملی اے، آہدے ونڄاں منگݨ کیتے، ونڄاں پنݨ کیتے۔ فرمائے نے ول ہوں حکیم، ہوں فقیر دے دروازے تے ویندے، جݙاں صدا مریندے، اوہو فقیر گھر والی کوں اکھیندے، بختیں آلی، ایہو کھاݨا فقیر کنے پڄاویں، ول میں کنے گھن تے آویں۔ آہدی اے سئیاں ٻیا پکا ݙیساں، توں کھا چھوڑ۔ فرمائے نے رب دے ناں گھنݨ آلا کھڑا رہے تے میں کھاواں ٻیٹھا۔ چھکدی کائنی، کھاݨا وی کھواویں، اچا وی نہ الاویں۔ بختیں والی، فقیریں دے دل نازک ہوندن۔ مسلمانو، جیڑھے ویلے بی بی آئی اے، اڄ فقیر آئے کھاݨا گھن، جݙاں ݙٹھے جو ایہا تاں میݙی ذال ہئی، ڈھٹھے تے زمین تے پھڑکدا پئے، بھنے اوہو پہلا فقیر۔ آہدے بختیں والی، تیکوں آکھیم فقیریں کوں کجھ نہ آکھیں، انہیں دے دل بڑے نازک ہوندن۔ کیا آکھیں کوں؟ رو تے آہدے سئیاں کجھ نہ آکھیں کوں، ایں کجھ کائنی آکھیا، وے روندا کیوں کھڑیں؟ آہدے اوندی بے نیازی تے روندا کھڑاں، جݙاں پچھلا سال ہاوی، ایہا میݙی ذال ہاوی، میݙا گھر مالا مال ہاوی، رب کوں رسئی کھڑاں، ہݨ سارا کجھ کھسوئی کھڑاں۔ فقیر آہدے یار، اونکوں سنڄاتی، میکوں کائنوی سنڄاتا، وے توں کون ہیں؟ آکھے جینکوں عید دے ݙینہہ چاٹاں مار بھڄایا ہاوی، جینکوں دھکے ݙے گھروں تڑایا ہاوی، اوہو فقیر ہاں میں۔ یارا منت لا چا، میں کنوں سب کجھ گھن گھن، متاں تائیں وانگے فقریج ونڄاں تے ݙوہیں جہانیں مریج ونڄاں۔ مسلمانو، اللہ رسول دے ذکر اچ جیڑھا کجھ سݨاوݨ دا مقصد ہا جو اڄ عید دا ݙیہاڑا ہے، ہمسائیں دی وی خبر رکھ۔